حسن عشق تي گهيرا، عشق تي گهيرا. ناظرين ڪيئن آهيو ٺيڪ آهيو فرسٽ ڪلاس آهيو اميد ٿو ڪيان ته هفتو توهان جو تمام بهترين گذريو هوندو عمران خان جي جلسي ۾ ڪڏهن ويا آهيو؟ بلڪل ويس انهن ڏاڍي ڪئي مون سان. اچانڪ سي سيڌي هاٿ ڪا انڊيڪيٽر ديک ڪي وو الٽي هاٿ پي موڙ ليا گيا. پهريون گيسٽ جيڪو اسان سان گڏ اڄ هينئر موجود آهي پاڪستان مسلم ليگ نون جا ايم اين اي به آهن کيل داس ڪوهستاني. کيل صاحب اچي ويو آ مون کي برياني به ملندي مون کي پوري پيمينٽ به ملندي. جيئن توهان چئو پيا ته ميوزڪ هميشه زنده ئي رهندو. سياسي جدوجھد آهي ان ۾ به ميوزڪ جيڪو آهي اهو ماڻهو کي چارج ڪري ٿو. اڇا هينئر اسان سان گڏ هڪڙي ٻي گيسٽ به آهي نيو ٽيلنٽ آهي آشا آپ بتائين ڪيسا ڪام چل رها هي. نيو فيس ماڊلز آتي هين ان ڪو موقع ملتا هي آگي آني ڪا. مين ٽرائي ڪر سڪتا هون. هيل سيلفي جو وڏو دور آهي اڄڪلهه. سيلفي پاڻ منهنجو شوق ناهي ڪنهن سان سيلفي ڪڍايان. آپ بتائين آپ ڪو ڪون سا سياستدان پسند هي. مجهي ڪوئي ڀي سياستدان پسند نهين. آهي ڪسي سياستدان ني بچي ڪي ساٿ واٽس اپ پي ڌوڪا ڪر ديا.